السلام علیکم سنگتاں، مرچیگیں ویڈیو ما کہیر جان باکلی ءِ طرفا بنینگی آں کہ آئی ءَ یک محفلی ءِ پچا یک بچکی ءَ گوشتا کہ ما ہر وقت نام بگراں، آ بچک اتک آئی ءِ کرا کہ استاد کہ تو اے سوت ءِ توکا منی نام ءَ گر۔ تو استاد جذبات ءِ توکا گوشی کہ ما چہ پورے پروگرام ءَ کلی نام بگراں۔ تو بچک ءَ یک ویڈیو ءِ شایا کو کہ آئی ءِ آواز ات کہ منا باز افسوس ہے کہ منی سنگت دوست منی مہمان نشتگاں، آئی ءِ دیما منی عزت ایر نہ کو۔ ما سنگت ءَ گوشگ لوٹاں کہ اگر پروگرام ءِ توکا تو اے پیم یک گلکارے ءَ جج کت نہ کنے، چیا کہ اگر آ پروگرام ءِ توکا اتکا تو ہزاروں مردم آئی ءِ چارگ ءَ اتکگاں۔ تو بازیں مردم آئی ءَ گوشاں کہ یک فوٹو ءَ کش، آئی ءَ گوں نندگ، ہبر حال سب کچھ کناں۔ انچو کہ تو گوشتا منی نام ءَ گر، تئی گونا بازیں کسا اتکا گوشتا منی نام ءَ گر۔ تو ہمے وجہ چہ آ باز ڈسٹرب بیتا تو آئی ءَ اے ہبر گوشتگاں کہ تئی گونا بازیں مردم کہ منی نام ءَ گر، منی نام ءَ گر۔ تو ہاں گلکارے، ظاہری انسانے، آئی ءِ بھی دماغ خراب بی۔ ہاں، اگر اکیلا ءِ توکا بہ بیتے، اگر پروگرام لین ءِ توکا مہ بیتے، سنگت ساتھی دوستانی کرا اکیلا ءَ بنشتے، آ وہدا بیاتکے تو بگوشتے، اگر آئی ءَ تئی گونا غصہ بکتے یا جذباتی بگپتے، پدا ہاں میاریگ اتا، قصوروار اتا۔ لیکن اے وہدا تو آئی ءَ جج کت ہمے وجہ چہ نہ کنے کہ آ پروگرام لین ءِ توکا ایں، انچو کہ تو آئی ءِ فین ئے، آئی ءِ تو اودا بازیں کس آئی ءِ چاروکاں اور آئی ءِ فین آں۔ تو ہمے وجہ چہ تو اے گلکار ءَ اے ٹائما کہیر جان باکلی ءَ جج کت نہ کنے۔ ایشی ءِ توکا صرف غلطی تئیگی کہ تو اتکے، تو وت بھی بچار کہ چکا کس آئی ءِ کرا کایگ ءَ، روگ ءَ۔ باز کس کہ اے گوشاں کہ یک فوٹو ءَ کش، باز کس گوشاں منی نام ءَ گر۔ تو کامن سا ہبرے کہ یک انسانے جذباتی بی، تو بھی توری بہ بی۔ اگر تئی اگر ہزاروں فین بہ بیاں، بیک وقت بیاں ترا ڈسٹرب بکناں، تو بھی زہر گرے کہ اے کجونی طریقہ یار، بار بار کائے من تنگ کنے۔ تو اکیلا ءِ توکا ملگ الگ ہبرے، پروگرام لین ءِ توکا ملگ الگ ہبرے۔ باقی اگر ترا دلا چہ ہٹ بیتا کہ تو ما آ چیزا گوشت کت نہ کناں، باقی اے چیز بھی سمجھگے گی۔ وشی اگر ویڈیو شما سمجھا ات، اگر پسند ات تو چہ لائک و شیئر ضرور بکنے۔